السلام علیکم بلوچ قوم بلوچ راج ہر کجائے گل شاداں باتیں سکی سوری مگنداتے منی پیغام گوچ راجا گیشتر ٹک ٹاک نوجوان یہ سوشل میڈیا پلیٹ فارم بباں یعنی بشیا براتا ما بلوچ قوم یک عزت داریں قومی یہ ہرچ دنیا ہرچ کنڈا برو بلوچ و مشہور ہیں کہ بلوچ کے عزت داریں شریں بہادریں قومی یعنی پر غیرت بلوچ تحریک تو کا ہاستے ہرچ کجام قومان کہہ رہا تو بلوچ نام اگر اسی بلوچ کے عزت داریں غیرت مندی قومی کیا ما پیریں مردمانی بدولتا ما پیریں مردم اتگاں ہر ملکاں ہوتی نام یعنی پر شرری ایر کتا ہوتی دنیا یلداتا شتگاں بل مرچی باندھا معاشما ایک کسانے نسلی نوجوان اتگیں سوشل میڈیا تو کا ٹک ٹاک بھی ہیں یہ دیکھ پلیٹ فارم بے یعنی بچے معاشما ٹک ٹاک تو کا اتگیں بچے ما آدش فیس بک بھی انسٹاگرام بھی آن تو کا چارگاہیں بلے گیشتر ما ٹک ٹاک سنگ تنگشاں یعنی مرچی باندھا بچا ہمیں گیسٹ پچکنگاں نشتگاں ہر جگہ پنچات میڑکا ککر واہی ای شاریں چیز نہ او یکی دومی مردم نندن ویڈیو بنائنا مردمان زاو بدر ادکنا ای شاریں چیز نہ بچا اول ہر کس دستا وچ دلا بکا من بے بایا تو بے کئی بھی ہر انسان بھی منا ہوتی لوگ تو کا ہوتی غیرت ہوتی لاج ہوتی مات گہار ناکزات رزات یعنی قوم راج گہارت عزت چون دوست بھی وہ ہر کسی مانا ہمشے یعنی بغیر وجہ یا وجہ بھی یکی دستہ ردی بچے انسان دستہ بھی یکی اگر ردی کو چو نہیں کہ ویڈیو بھی بنائیں ای مات گہاراں زاب بادرات بکان ای مات گہار کئی گاں تئی گاں بلوچی تئی قومیں یکی سرزمین نام یکی بلوچستان تو کشوا نشتے گئے یہ شارنے چیز نہ بھائی یہ چیز تو کا ختم بکنے ہاں البتہ سنگتی غلطی دستے پادت آئیے موبائل ہستے آئیے واٹس اپ ہستے اوگا یہ چیزاں تو نظان ہے آہن لاوارسی نے آئی لازم ٹک ٹاک تو کا مردمی بھی سنگتی بھی پجارو کی بھی بھائی فلانی اس زانے ہو فلانی منا چوچو بدرات کتا آئی نمبر چیز تراستے سمجھانے آئیے سمجھائیں آؤ انسانی سمجھی بلے تو ایک ویڈیو پوسٹ کنے دائے دنیا زاو بعد رات پرچے یہ غلطی اتنا یہ شر چیز نہ یہ چیز یعنی وتا چے بے بچائیں نہیں میں عزت خراب بھی یہ دیکھ دری قوم مارا نندہ کلاک زیرہ گوڑا پدا اگر میں زبانہ سرپد نبا بلے میں ہمیں ککار شوراں سرپد با کہ یعنی یہ واد موتاں تفاق نہ گوڑا میں میں عزت رو ختم بھی او موتی بان کے گہار مائی پیغام دیگ لوٹاں جنی آدم شمات کے ٹک ٹاک تو کا بالکل ہر کسا حق کی ہستے مائی چیزا گوشت نکنک ماں یعنی وشک پلانی تو مایا یعنی بیائے ہر کس بے ہر کسا حق کی ہستے ہوتی زندگ بھی گئے یعنی پا مردم وڑا یعنی چو مہ کائے باندرو چیکی شمارا حراب اوشی و شمارا مستقبل ہستیں زندگی ہستیں جنی آدم باندھا یعنی ہر کس لوٹی ماں کے لوگ ہی ابر وامنے لوگ آباد بھی اگر نہ شمائی سوشل میڈیا تو کات گئے ہمیں طریقہ چلے باندھا گڑا شمارا مستقبل نبی شمارا وطا لوگ جاگہ نبی وہ ہنی شوا کسان ہے نوجوان ہے شوارا ہر کس ویلیو داں پلانی تو ماشاءاللہ شر قابل مردمی شر شوقیں جنینی شوقیں جن کے یہ ہمیشہ یک محدود وقت ہستے یہ وقت بعد پیر بے گڑا تئی سہارا چی بھی سہارتی ہوتی لوگ بھی تھی مستقبل بھی تھی یعنی میں لوگ واجہ بھی اگر تو ہنی وطا پہریز نکنے گڑا یہ چیزاں چاہ تو بے امید بے یہ چیز طرح نرسان گڑا دران چاہی ٹک ٹاک یہ مردم طرح امراض نہ بنتے طرح یک وقت تک یہ ہمراہ داری کنا وہ آخر باخر طرح ہوتی لوگ ہی جاگہ ہی لوٹے اگر تو یہ وڑا چلے گڑا طرح ہچ نبی طرح مستقبل نبی یعنی یہ چیز دا دل میار شدروں میں مات ہے میں گہار ہے یعنی گپا میں جنگاں پا خدا ازاں پا شما یعنی پائدے واسطہ اور دومی گپ میں براتا یعنی بیچارے ہر قصہ گہار ہستے ہیں قوم ہستے ہیں یعنی کسی غلطیں کمنٹ مکنے
ومي ان بوكس بال بوست يدقرا يلقي ايش هرقص كان يا ما هذا زمانك بيتا هر شيء بطريقه بالرسواي ما بي يعني شر नहीं يعني चीज़ दिला मायार है शोद्रोबनी براته ما بخاره يعني एक नसीहती फैज बलूची पबराती में शुमार देगा يعني वो कसी वीडियो बनाने पोस्ट का यानी कस्सा बद मगशे यानी इंसान हमा है कि निंदी उती बराती गुहारी कौमी ये नसीहत बिका वो इंशाल्लाह समझंत मर्दम वो में गेस्टा मेडकाएं बिया पिलानी में ज़्यादा आता चीखता कुकर वाई ये लोग एक गप इधर बिता ही गप उठी हम यानी सोशल मीडिया तो का कुकर वाही मकनते कि सजन दुनिया ये देख कौन सा पदमक बलूच ना अतफा करना इसे वात खत्म बिकने वो मसला के वीडियो बनाएं गलती सर बने नित्ता और रवा गेस्ट तो का ये गोट्टा गर पिलानी बिया माफी बलूट हर माफी लूटा खराबी चीजें नहीं माफी लूटी भले माफिया हूँ एक तरीके हंसते हैं छोने का ये रजवा बिका तो परचा कांदता तो परचा चीखता यानी بعدين ये चीज़ें होती ختم بکنه من امید که یعنی شما سمجید و من طرفش غلطی بیتم شوارش پهیلی لوٹا من گپن توکا و سلامت بباته کجای وجد الشادم بباته و السلام علیکم